السلام عليكم. في هذا الفيديو ان شاء الله نشوفوا لو بون دو كريتس. فيه هنايا البليس يعني زائد، فيه هنايا الموان، وفيه هنا لانترناتيف. فيه هنا لي 4 ديود، 4 ديود، 4 ديود بليس الموان لي دو انترناتيف. يعني هنا 4 ديود، هنا 1 2 3 4، هنايا ناقص وهنا زائد اليمونطاسيون. هنا لانترناتيف، واحد شاد في هاد الديود هادو، واحد شاد هنا في هاد الديود. هنا جا قالك هنا دو نومبروز ابليكاسيون الكترونيك نيسيسيت اون طونسيون داليمونطاسيون. يعني مجموعة من القواعد الإلكترونية تحتم عليك اون طونسيون داليمونطاسيون، يعني واحد التغذية هنا وهنا، تغذية داليمونطاسيون كونتيني. يعني كونتيني هي مستمرة، طونسيون داليمونطاسيون تغذية مستمرة. يعني بو كونفيرتير اون طونسيون التيرناتيف، لو بغيتي تحولها كونفيرتيها طونسيون التيرناتيف اون طونسيون كونتيني، يعني من تحولها من التيرناتيف اون طونسيون كونتيني. on utilise un pont de diode، واحد البون دو ديود اللي هو هذا appelé pont de Cretes، يعني هو سميتو pont de Cretes اللي هو هذا. قالك de nombreuses applications nécessitent une tension d'alimentation continue. Pour convertir une tension alternative en tension continue, on utilise le pont de diode appelé pont de Cretes. هنا يعني في le pont de Cretes est formé، يعني formé le pont de Cretes est formé de 4 ديود. يعني هذا بأنه يعني فيه 4 ديود، ديود 1 دي 2 دي 3 دي 4، دي 1 ودي 2 ودي 3 ودي 4. هنا كاين الار ريزيستونس، هنا الموان وهنا بليس زائد، وهنا هنا عاوتاني ناقص. لاحظ البليس فين دخل، لاحظ الموان فين دخل، يعني الموان و بليس زائد. Le pont de Cretes le pont de Cretes formé de 4 diodes، يعني عنده 4 لي ديود. Il y a 2 entrées où doit arriver la tension alternative. عندك واحد جوج ديال لي زونطري، واحد مداخل خصها تجي لهم هذيك لا طونسيون التيرناتيف، هذاك يعني التيار المتناوب سكوندير الاول دان ترانسفون دي سيكتور. يعني الاول ديال واحد المحول ديال السيكتور، يعني الاول ديال المحول واحد دو زونطري. الى سورتي بليس اي موان او سور لا طونسيون كونتيني، يعني البليس والموان في كتخرج هذيك لا طونسيون كونتيني، هذاك التيار المستمر. اون في سا طونسيون ني با كونتيني، بأنها ليست تيار مستمر، مي إلي دون سين كونستون، واحد السين كونستون. لوسكيلوسكوب اون فوا لا فونكسيون فالور ابسولي دان سينو ان كوندنساتور. قالك واحد الكوندنساتور، واحد المكثف دو فلتراج un condensateur de filtrage est souvent ajouté entre le plus et le moins des ponts pour laisser la tension. Le condensateur de filtrage، قالك واحد الكوندنساتور ديال الفلتراج ما بين البلوس والموان. يعني داك المكثف اللي كيغير كيكون في الدخله، في سميتها في الدخله ما بين البلوس والموان، واحد المكثف. souvent entre le plus et le moins مكتوبه le pont des ponts يعني في هاد لي بون pour laisser la tension
de condensateur de filtrage, pincée fonction. Deux cas sont envisagés selon le signe de la tension alternative d'entrée. يعني هنا قال لك بأنه على حسب السين دونتري. هنا يعني dans le cas où la tension d'entrée est positive, dans le cas où la tension d'entrée est positive يعني إذا كانت المدخل يعني بوزيتيف يعني ناقص يعني لا بوزيتيف يعني إيجابي، عفوا إيجابي بوزيتيف. دي 1 et دي 4 يعني دي 1 ودي 4 دي 4 sont passantes، يعني passantes يعني يمر فيهم التيار. دي 2 et دي 3 sont bloqués. دي 2 دي 3 sont bloqués. هاد الجوج هادو غيتبلوكاو، لن يمر فيهم التيار. لو كورون ترافيرس لا ريزيستانس، يعني التيار سيمر عبر المقاومة. كي représente لا شارج دو هو اون با، كتمثل يعني داك الشارج يعني داك الحمل دو هو اون با، يعني من التحت للفوق. دي بليس فيغ لو موان، لو بليس هاو شتيه هما دايرين لك فيغ لو موان. لاحظوا dans le cas dans le cas où la tension d'entrée est positive، دي 1 دي 4 sont passantes. دي 2 دي 2 دي 3 sont bloqués. Le courant traverse la résistance qui représente la charge en bas تحت وفوق vers دي plus vers le moins، يعني دي plus هو زائد vers le moins هو ناقص. Dans le cas où la tension d'entrée est positive، إذا كانت tension positive بحال كيما هنا ديال لونطري يعني بوزيتيف يعني موجبة، يعني موجبة إيجابية يعني زائد دي 1 دي 4 يعني دي 1 ودي 4 دي 1 دي 4 sont passantes، يعني يمر عبرهما التيار. لو كورون ترافيرس لا ريزيستانس، الكورون سيمر عبر هاد الريزيستانس، هاد المقاومة هاد كي ريبريزونت لا شارج، هي ريبريزونت لا شارج، هو داك الحمل لا شارج كي ريبريزونت لا شارج اون هو اون با، يعني من الفوق والتحت اون هو اون با. دي بلس فيغ لو موان، بلس هو هذا فيغ لو موان المقاومة. هنا قالك dans le cas de la tension d'entrée est positive، دي 1 دي 4 sont passantes، يعني دي 1 دي 4 دي 1 دي 4 sont passantes، يعني يمر عبرهما التيارات. دي 2 دي 3 sont bloqués، يعني دي 2 ودي 3 مبلوكي كما قالك هنايا. دي 2 دي 3 sont bloqués. Le courant traverse la résistance. Le courant غيدوز من التيار سيمر عبر المقاومة كي يبريزونت لا شارج، يتمثل الحمل دي هو اون با، من الفوق لتحت. دي بليس فيغ لو بليس هو هذا فيغ لو موان، من زائد الناقص. pour redresser le secteur 230 فولت يعني 230 فولت، إذا أردنا أن نغيره لو بون دوا سيبورتي، هذا البون هذا يجب أن يتحمل دوا سيبورتي
doit supporter au maximum 1,41. واحد خصو يتحمل واحد مينيموم ديالو يعني في الصول في الحد الأدنى 1.41 مضروبة في 230 فولت تعطيك 320 فولت. 1,41 fois 230 فولت est égal à 320 فولت par diode يعني بديود وحدة avec كوندنساتور يعني مع مكثف دو فلتراج. هذاك المكثف اللي كيعمل داك الفلتراج التحولات. لا طونسيون سوغا هاد التيار سوغا دو 30-20 فولت يعني يولي بأنه 320 فولت كونتيني يعني تيار مستمر. دو ميم كون اون رودغيس لو سكوندير دان ترانسفورماتور يعني ملي كنرودغيسيو هذاك pour redresser le secteur 230 volts, le pont doit supporter au minimum 1,41 fois 230 volts est égal à 320 volts par diode. Avec un condensateur de filtrage, la tension sera de 320 volts en continu. De même qu'on redresse le secondaire d'un transformateur 12 volts efficace, on obtient 1,41 fois 12 est égal à 1 fois 4 est égal à 15 fois 5 volts. La tension sortie sera alors de 15,5 volts et non de 32 volts. يعني هنا قال لك دو ميم كون اون ريغريس لو سكوندير يعني هذاك محول 12 فولت افيكاس يعني مزيانة. on obtient 1,40 fois 12 volts est égal à 1 fois 0,5 est égal à يعني هنا 1.41 مضروبة في 12 فولت ناقص 1.4 كتساوي 15.5 فولت. La tension de sortie sera alors de 15,5 فولت يعني تكون هذيك التيار الذي سيخرج سيكون 15.5 فولت إنو 12 فولت يعني ماشي 12 فولت. دونك هذا هو لو بون دو ديود هذه دي 1 دي 4 لاحظوا يعني مكان التيار وهنا دي 3 و دي 2. هذا هكذا كتتعمل عملية بون دو كروتس